بلکہ میں ہک نظم ہے، میں اوہا سݨینداں۔ ایندا عنوان ہے سئیں ارداس، نظم ہے۔ ساتھے جو کجھ گزردا ودے، کیا تیکوں ایندا احساس ہے؟ اینکوں جھیڑا نہ سمجھیں میݙا، میݙی ہتھ ٻنھ کے ارداس ہے۔ میں تاں لبیک آکھئے تیکوں، بھانویں سݙ مارئے تیں جتھے۔ جیڑھا وی اجر بݨدے میݙا، اتھے نئیں میکوں چاہیدے اتھے۔ میں عبادت دا ڈھڳ لائی کھڑاں، میݙے حصے دی روزی کتھے؟ میݙے وس نئیں جو میں سہہ سڳاں، میݙی دھی ٻہہ کے بوچھݨ چتھے۔ کیا کہنے، کیا کہنے۔ جیلے متھے تے محراب ہے، وت اے ہتھاں تے چھالے کنجیں؟ جیڑھی مخلوق ہے تیں بݨائی، اونکوں انسان پالے کنجیں؟ اور توں تاں آہدیں جو ساکوں تیݙی ذات ماواں توں ودھ چاہندی ہے۔ ٻال بکھ تس کولوں مر ونڄن، کوئی ماء اے کݙݨ ساہندی ہے۔ ٻیا کیندے اڳوں ونڄ کے روں، تیݙے بنداں توں شرم آندی ہے۔ اپݨی مخلوق نوں کنڈ کریں، تیکوں ایویں کݙݨ ٹھاندی ہے۔ میکوں 70 دفعہ جی نہ ݙے، ہک دفعہ چا الا کافی ہے۔ میں جو ہر کہیں نوں آکھی وداں، میݙے کیتے خدا کافی ہے۔ مہربانی سر۔ کیا کہنے۔ میکوں 70 دفعہ جی نہ ݙے، ہک دفعہ چا الا کافی ہے۔ میں جو ہر کہیں کوں آکھی وداں، میݙے کیتے خدا کافی ہے۔ اور اپݨے گھراں دے وچ آپ رہ، تیݙے گارڈاں توں ݙردے ہسے۔ ساکوں گمراہ کیتی ودن، مولا اکھیں تے پردے ہسے۔ حال اے ہے جو ہݨ اپݨا حال نہ ݙیوں تاں مردے ہسے۔ ساݙی ڳل بات ہے تیݙے تائیں، اساں ٻیا کینتھے پھردے ہسے۔ اور توں تاں ہر کہیں دا ہاویں، مگر قبضہ ہک طبقہ کیتی کھڑے۔ توں تاں ہر کہیں دا ہاویں، مگر قبضہ ہک طبقہ کیتی کھڑے۔ انتظام اپݨے ہتھیں کر، اے تاں ہر کہیں کوں سیتی کھڑے۔ اور جیڑھا وی ظلم تھیوے اونکوں تیݙی مرضی بݨا ݙیندے ہن۔ اپݨے کیتے ہوئے جرم وی اے تیݙے ذمے لا ݙیندے ہن۔ اپݨے ہتھیں دھن رکھدے ہن، ساݙے ہتھیں دعا ݙیندے ہن۔ غور کر جیڑھاں کوں تیں ݙتے، او غریباں کوں کیا ݙیندے ہن۔ ہر سہولت تے نعمت تیݙی معاف کریں ہے فرداں کیتے۔ اساں وی تیݙی مخلوق ہیں، کوئی دوا ساݙے درداں کیتے۔ واہ واہ۔ مہربانی سر۔